ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت توهان کي لنڊن مان خبر ڏيندڙ پاڪستان جو بيٽسمين آصف علي هڪ اوور ۾ چار ڇڪا هڻندڙ پهريون پاڪستاني بيٽسمين بڻجي ويو. افغانستان خلاف هڪ ئي اوور ۾ چار ڇڪا هڻندڙ آصف علي جي هر هنڌ هاڪ ۽ اسٽار ڪرڪيٽرز به ڪارڪردگي تي حيران آهن. انگلش ڪرڪيٽر بين اسٽوڪس کي ڪارلوس برٿويٽ جي ياد ڏياري ڇڏي. انگلش آل رائونڊر پاڪستاني بيٽسمين لاء اهي ئي لفظ استعمال ڪيا جيڪي ان وقت ڪمينٽري باڪس ۾ موجود اين بشپ ڪارلوس برٿويٽ هٿان بين اسٽوڪس کي کٽڪي وقت چيا هئا ته remember the name. Stokes Twitter تي پنهنجي ٽوئيٽ ۾ لکيو ته remember the name Asif Ali. گڏوگڏ انگلش آل رائونڊر پاڪستان ۽ انگلينڊ جي ٽيمن وچ ۾ ورلڊ ڪپ فائنل جي اڳڪٿي به ڪئي. ٻئي پاسي افغانستان جي اسپنر راشد خان پاڪستان هٿان شڪست تي مداحن کان معافي گهري ورتي. هن جذباتي نه ٿيڻ جي گذارش ڪئي. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين هماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.